جبانو مالك نحنا أدم ولا سفرة جبانو تبعنا نمعرف كن كيد كلنا وحرك نترنف كلنا فرق أكلنا حزنا هنا أثينا نمعرف فرق أكلنا خوينا إيدهم استقرأوا كاب يقرمكم إيدهم تقريتهم كمانم أي صبين حدا بسأني يرمى حدا سامبو حدا يدو قراص قرم ما يلي بحال تقرأ لي مرحبا طلاني نيرو ساليت كعصر كله ساليت بقري رقصة بتحانتي دي قرصة كم أغيرو رأسه ينبر كل تقرأ لي مالتي مندر أورا زي فوت أسابيلنا يدو قراص أو دمين هدنجيري كله أكل قدو ينيرو أكل قدو خوين جن كمان ما يصبين كفت بكفتن قلب تاليان زن أراجع عطل ساليت هم هجرو يفري مالت كمان ما يصبين مالت إذا خوينو حزقن خلتشان 10 سنة إذا خلو إيدو تقاريصو إجرو تقاريصو مسحادة سامبو حادة خلالي توصيو هدنجيرو خوينو زافرة فريا راح ريحو قال السودان قال التجراي تبعتاتينو إذا خوينون كابسل ترى وصيو ذات ريام ولا دول مسدقو برخا وصيو أنا حزم من لسيان معلي حزون مسدق أي مسبع الجزاي شو أكتر سيس برخا وصيه دق أي كلت يوم تسوي يوم تريفهم أنا متيه نحنا مسدقنا خنوص كلنا عندنا سلام كخول حزبنا نمر بوتك من لس تقاليسنا حزب تجراي عدو تجراوي تسي من الذي تنفأت خلا ككلتا الثلاثة زوفيت يلا أنا حزي حامي ما يلستني بلي حامي ما اسمعك أدي حزستني بلي دقيت أسويهم في الراس ويا يلون كانت معرا خير كتأيق يا تبهايلتا أنا كرانت خدينا سب يمثل جن بحث أوين طويلة زلوا مش حث أوين يوني حزي خلتشان 10 سلسته كرتك في الترك اللي كان معرا بإجراء مزيا كابزي وزيا 8 سنة وسراويت كيدا قب الفاسي ما مسلك أي دق أي تعرفهم أنا مزيا له صب توسك الله المرخة وعاوت يا ويمسوات يا نعدها أبزمة هذا راس سمعت كلونا اللوات مسات هذا رجل سمعت كلونا اللوات ما نيام تقراوي بتقراو النت زوج حقيقي تسمعوا هاجري أنا تقراوي بتقراوي النت زوج حنقفي كفارة دلني لنا كنوسني تقبلنا أو هذا كن عسل لنا شو مزولن هي كويناني أنا حاموست عامتنا شو مزولن هي مناني أنا بتلي كعا 3 عامت زي بقيام من قصنا تبهاله شو مزولن هي تبتينا إناني ويرا هذي تقراي لبا كوين إنه معلز محضر كوين بر محضر هذا بحالنا ليلناي وأتوصل وقت 9 عامت ودسان قالنا بزي يتجسست يريا من جات تاوي الله بينا حقي حسان قولعا تجسسس بوحس وصاص بينا حقيو من قصة لذي من أي حق لذي من أي من قصة سرع من قصة تزهلوا ما بيستفر عليه من قد سبب أنقان بوحس كواتس تأثير كال فريقه فجأة ما نيرو كفر نيرو نحنا جن حزب تقرأي من قصة زاوله أما أخل قول نيرس حجر ما إذا ممنزو أنا لازم زنجيو حدا جزاء من قصكم نشد اشتوارحي كأون تنوي حاولنا عمتيا كأن لعلي جزاء من قصي أي مرحن حزب 3 عمس بجزاء من قصي أبي ترى أي تسمعي في اللت تسمعي أي في اللت نحنا جن أنا ما بتعامي إزجرمن هذي تقرأي بتعامي جيجنا نزمات أنا جر نقدمي حسها وقالي أقول
تجايك سرح من قصة وطاطا كوي قبل نيرو بمنتاي بمحوراتو بمحاورو من قصة سلازون كل رؤسات نينو يزغمت كل رؤسات نينو انت ترى يحاوركم تقبلك أطرعني اللي من انت كابات خاريني أما من قصة يالو نعانا مصيرو عبد كفيل زلما ناي بلصقنا كابا يتخارين بر ناي هزو تقراي كابا يتخارين يلي بسن كنقروكم آنسي إرتكاب إرترا حما أسرعات يلن إرتراويان قلنا هاقروا تقطعوا يمزو تقطعوا أنا إرتراون كيدي أوتادر كوينة كما يخندرات كل أسفلتا جن تقراوي جن كم قرما حادا تراويوس منم كو إيمانم زي أتوا زي سعره بصر لانم زي سنقلاس يولن حزقن إحنا بس زي ربح جنزم الناس دللنا هيوتنا نزم زي روحو نهبل لنا كم لكنا أتات من ولا ما يقدر يترف ود حفتنو ود أكو ود حابو زي سأنس سبس زي سأنس سبس له كل بيتي يكون رخيوي نازي أمس دخ خوينا نحنا نازي أم رسعنا أتم راح نقوم نازي أم عاصمي عيشة خوين كوجنا أيو نازي أم دمدمة وحج خوين كوسجنا أيو انتهى بلتو نازي سرابيبنا حدا ربيبنا زين قالوا سؤال من جدي لمن تأينا عاوزي أنا بتعم إزجر من عاوزي نحنا تفانا ألقوا الناس كلنا حدا كنا أنا بتعم إذن نادر مع السبي زكاة عكابة لمن سمع في زكاة عكانتا أنتم أربعة وطن تدور قبض زيت وردو كن دق زخم سمعت حسكم تنورنا تبعنا كوينا أنا حزست توسخيتها مع قراب دي أيه قن هم زبلن من سمع فيها حقيو كليو لمن تاب زي ربح هاش مستقل إياه كندلل أي جبنا وأتا صعدا ورق ونينا نخرسات كوينا نيرنا صعدا ورق ونينا نخرساتنا نيرنا حزاب زي لما انت جرقي لما انت نجرا خوينا أوجك أثلوسنا نقمزلنا كندي معتنا مخن لوس كندي معتي أنا نتجري بقدمايون توفي اللاية تحراون مسرقي حزونا الأخوات تسكع أنت بتنتنزل لا نتجري زي كونت من كخون لمن يكون نهزو تجري زي كونت نتجري زي كونت هو تسلمن يكتخون حزون اسكاب زلهو أنت بتنتن اسكاب زلا اللهو حزون سلازي من قسنا انقع من قسنا مسألنا تزمرتنا يا من قسي حزبنا بعنا ودبنا ما استقاقا نافذونا وردا حزبنا عرما اتمحاوروا بعل إذا استحقلوا محاور بمطفئيو عز درجة زي بس إحنا زلنا إذا بمخان ما بتعم دستنيا يقني اللي كرتها اللي عزي كأسر حلافنتي أقدام كاو تقرأي وأنت هالليهم مالتي إياكيون سلازلنا ناي كاو تقرأي وأزلوا أرنفتي مكتل من محداري هذه ناوزيون قاعد صحنا تقرأينا تاي نقبرة كاوزو كل معتوتي ناس كافتي تأخر ناس تقرأي ناس تاي نقبرة نام تاي في المراح نجيب كامو زوجة كابس أجمع زقاري هزون عبد سمية المكران بحمام سنسن نابله بنبر زول هزي أو زيلو كم تستهاله بسن جزاو من حدار بزحوا كهاتات عبر استجار تخايدي شيء من أيام بديلو من أيام أما عن تناتمون نن معنا يوقعنا له كم تعنتوا استجلسك أم موديس لا تقوى خاب عبد خزيت قوى سبل الحمد بزح سعنتوتات متجارو بوقعون بتو يزز هاونا تكنولوجي ما نقدفه كوفيل كام سعرك حتى واقع يصير رأس هذا وقع نوقع تجارون اللي ناينا سلذي تتمن قستنا نابزنا وروبوتا مملاسو بتعني كم قلي كم زو كل هزون دس لنا تجارو خلنا لنا استملأنا تجارو خلنا لنا ولا مسحم كنتنا مالك سلذي وزو تواهيلني ونقر انتس بسممع بشمقلنا المودع انتس عامها اكيبكا كم تزقبر كم تزحسولنا حاسيبكا
وقعها توقعها مثل كان مخبات أو زلنا يا أمنا أنكو عبسحنا حق خنا خبري لعاتين والله سرعة بلصقنا أتوب مع خل حقه تو تحتي لا تجز أنا مرهز خطا غير بجرات قتيلو تقراي كنورر يلم تمات يوم ست تقراي خالي بوتاس تاي غير سلازي قند مرئيا ناي جينوسايد بتخكل انت خوينو أتو كاب تقراي وصع زلو هزي بسرعتهم نا تجزاها مساعتهم نوع علكا ما يبحد الناس تخا انجرا بحدنا ولعها أزي نتيل كموقع مالت أتكندي ناي جينوسايد مرئيا خون زخل أتو كاب تقراي وصع زلو سبي مناتو زي قلت يل تقار نبر نحادثة بك عد خور إيه حرس إيه وهنسو خوص دايلو ماتي كومي لقنا يخونن قريو تقلال لا تقرايز بهالكس النتيه اللي بلقن بأنا عايز مسلين دو تاكل ما كادرا بزح نقر تغيري نحنا بسلام كنا بغزانا تلفزيون غيرنا لا رانا نيرنا ارى خب عليك نغركم تمسجن استي بو يحلفو ايوسخ كلاولك نير مالتي لا بغزانا متيو زي كحد حق انيا تاسات شفينا موصيمنا ازي شرط زي كدينا حنا اسات كع بسرعه بلصقنا لتمهار خا بغجرا سات قتيلهم سلازي رئيس حواتنا ليتملسه هافتي ما خل هاجر زنبره حزن تيمصه حد هافتام سو اينوروزي لالمن لهالو وجن عدوم تمليسوم يوم توهيل تسرحي يفتا زوال ولكو اديس ابا زلخان تاي توسيد كادي ابي زلو زبنا زلو عدي نعو نورتكم كنوكم يا توهيلكم يكم توهيل توقعوا ازي تايو تو اكل ناي بلصقنا اكلتو ناي تغارو مبتتان سلازخونه نعاناون كم ناودو حات لوغات بسرخ نحنا خنقالس وانت خويناسي تاي تسفا غيرنا اينا نقالس اش ود معراب يكمل سيلخ موتي انا احنا خنتاي كنملسنا نقالس تግራይ ملسنا يا خ تግራይ لانا تاي اخت غبرنا سلازي تغار مخنا لا عدنا مصينا لنا تغار مخنا او كالي عد توقعنا لنا ازيا نودبنان نهزبنان متحساسب نهبلنا انا كاب حزل دحار يتحاسبلنا يقني لي كبرت كل ولا قد بعد ما تدارنا بايزو الحمد لله سن من قد يولن بذاته حدنا تግራይ بغزياو من حداد يملسس دي نبار زنوار من حدار جن ولا قد بنبار من حدار بغزياو من حدار مريت تግራይ كم حادر زتوها سلطانو من يلن دو على سلطان الله غزياو من حدار مالتكو تصوعنته نيبن صغندا مالتيو አሁን ትግራይ ይኾነ ነገር ትግራይ ከጠቅም ብዝብል መንገዲ ዘይይ ማለት እዩ ኩንትርጉም አለና ማለት ስለዚህ ትግራይ ከጠቅም ብዝብል መንገዲ ናይ 2012 ዝተመረጠ መንግስት ለና ብስተፈራለ ሽርሕ ብስተሰርሐሉ ናይ ውሪት ሰርሑ አካላት አፍሪሶም ነው እሱን ንምምላስ ከመይ ንገረ ዝልዎ ግን ኣብ 2012 ዝነበረና አቋምና ክንቅመጽ ግባና ካፍቲ ይምጻ ማለት እዩ معرام انت حسكا غزاتو حدنا تግራይ انت حسكا زخونه ናይ ውሽጥ خدمت ጠይታ خواካ ዝብል ነገር የለን አሪያና ኾምዚ ለምትኸኻው ለውቅዕና እግዚአብሔር ተመስገን ይመስገን ትግራይ እንታይ ያ ትደሊ አንድነት ትግራይ ትደሊ አንድነት እንድሕር ኮይና ዓለም ክንቋጻጸር ከምዃና አይጠራጠር خلته نفيسه ثلاثه بتنا أب حاد خويننا أب حانت خويننا هاجرنا كنملس يجبع نحنا بعلنا زمهرنا يسب آي بعلنا زعينا يسب آي بوزي معالتك نرخوهم زي بها الجنرالات ميتومنا نمعال في مصفون نمعال سعاره نمعال حيلو مرأيا ازيوم ممات مالت تግራይ من ጉዳእ ማለት مهور ሓደ مهور كما خلو ሓደ مرحا كما خلو هاجر تعور نحنا اوزي زلنا بجك كاشره جigنا يلي كما يولني ابشره زلو تفاناقل كما يزمسل عبيت ارغاويان خيدم افتنا يفولي هايل زلو مخيدهم حالي أفلطنا مسارات تونا تأتو نحنا خمزيلنا ينبرن كلهم هو إلهم سويتهم سو آيام كف إلهم
تاينا نقول اندعي وي عدنا وسدنا وي مساري هونا نحنا قندت الناوزي لت خيدنا الوش قوسنا يا نجاري اللي كلنا أخصم له عدوى له عدقرات له تنبين له عزيز لنا سلازي نحر نحنا عند النت خويننا كلنا زي قصيفنا يو أبي ما صور مسرتنا خنطف إزدالينا صور مسرتنا كراس تقرأي تبهالسي كتدم سس عنشيتان تاريخان إزداليان بر معنا يدالينا بمنتهى داك الكيدان زلوا يا أيا أبي خلاني أيا عالم بمولو ما فتل مساريا غيرو من أيام تساويتو من أيام أنا لي تدري مساريا يلي أنا زي تفتنا يلي تجارو بزلنا لينا نعبي زعمنن ما يزحقونن حدا إذا ما يزحف سبيله زي أكفت بليا شبت بليا يلا نعبي من أسر يقول أبي العمنة سبحانه جو ويلين نفسها لبجورو عدهم مسؤول لمجمرة جدي نقول زي بقعنا إحنا متشم سل تم زي ما ندحر زي ما كلنا جري زري نحنا بمحضر بجزاو بمحضر 4 عامتين برجرنا 5 عامتين كنا نجرنا جن بسلحتنا نصيفنا لجورنا لقولنا يا نجر يلن بسلحتنا نصيفنا كاو أبزه ساعات مالتي سألت هزبي لو زنورو منقستي لمملاسنا سألت هزبي بطعمي حقوس أنا حقوساتنا نقع مخربيتنا تملسلنا نقع منقستنا تملسلنا مورالنا لك ملسلنا تسفلني أتو ممات المجمرة جزي كنان إن مثلا نتسانا المسينينا دكنا بشوعات ورحي مودي منيرم أبعلتنا جن حمشاوي عمل تقصير له أوشتنا حمشا عمل زوصارة تشنفنا يكونان أرسلستنا رعتنا سللت مقلنا بدم بغير لك أنا خاوقانا الوصا هزوني هلو جن فرح خدامن كتو فرح خاسي أبينا هناتو دامنا هنكد 4 عامات فرح ناس أي متشولنان هزد لنا قداس دفرتي متسي أو جزا متيا أو دقو متيا هو كابخر جمر سق 4 أنا دك حفتي ميتة منيم أو بماتهم حقوسية أو جزا خب كرم ديلو متا أو جزا خب كرم سويتو لمتا أين يودخ حد قالك أين يودخ قاتلك زبلاخة انتي بهال 4 عامات ملو ودبنا إذا خم ليتوت كل شيء فلتيو جن تنصر صورة صلئن طلعتان لودبنا ينير بلي حليفة يهو أول حمس يكوت يقنا ورح قيمة لا تسلسنا مع التمس انتي دليتكم أي نوع من استحشاكم نيرو بمنتهي تخدوا لكم كتب للناس هذا مسيح 4 عامات جن سماي نيرو تسماله نقود دفع عدت قادر المالت أنا يفرح نيره يحفرون نيره حفرنا اللي جزء لو دخلت عمت عدت قادر تلخن ولسي مويتنا تقادر لا يلخن ولسي ودري توقعي وقعي لخن ولسي يحفرن يشمك النيره مخنياته نا يقول الحشكري سلز بهال مالتي كاوزي محركه سلازي هزي مالتي سريتي أهتنكر زلوا عديتاتنا هنتنكر زلنا بلي سريتي تسرحن بزي وداتي تسرحن جيجانا بوتاتنا خسرحو زمزو جيجانا دتاتنا خسرحو أنحا أفتاشو عالتورحي قلينا ناسنكتنا قلينا بدبقنا الأخنا ببئي ورقهم ببئي مكابئهم ببئي زلو نالنا نقبرنايا هذا تقرنايا بقى سنس أنا خا عفاري حمرا سنن تأتيسي هزبي يقبلن للاي هو عفاري تفانقيله بهر سوكينا بحسري حفري ايه عد عفار وعد ناكل العفار كينا أسأني حاتني حمرا قن تقرايا سلازي أنا حمرا خيدا انكوان دو زصبق هزب زي أو زي تفاليته بهاسستا خيدون كسرحن كقاقومن كستخاخلن إخليه أنا زبع لي مالتي سلازي انت يا فرحاتنا أيرو دورن أو جزانا خوينا يتقري
እታዊግ ኣብ ገዛና ኮይና ይተቃሪ ተመድፈዕ ኣብ ገዛና ኮይና ይተቃሪ ኣበይ ከም ይስእነና ግን ቆሪጽና ደው እንተይልና ዝገህር የጽለና እዩ ባዕላትና ውን ቆራጻቲና ክንደ ግዜ ወዲቕና ተስኢና ኢና ህዝውን ለምሳሌ ኣመራራሕ ናይ ዋዕሊ ዝውስን ኣነ ኣመራርሒ ከይትወጽኢልኒ ኣይወጽኒ ኣይ ኣብ ገዛ ከፍ ኣይብልኒ ክወጽ ኣመራራሕ ናይ ዋዕሊ ሓሳብ ኣለዎ እምበር ላፍታ ለኣትዋ ጎጆ ዮም ላፍታ ልሕሳ ቦታ ሒዝና ይኸድኒ ኣብዚ ኣይከፍ ብልኒ ከድ ድሓር ከበይ ከኣቱ ዋ ኣብ ባዕልትና እኮ ብሰለስተ ተማኢልና ኢና ኣብ ውሽጢ ገዛ ደቀይ ካልእ ክኾኑ ሰብኣየይ ካልእ ክኾን ኣነ ካልእ ክኾን ይኽእል እየ ግን ናባዕለይ ዕላማ ሒዘ ላፍታ ተዋፅአኒ እየ ዝኸድ እምበር እኳይ እዚ በቂዕና ጠያቂ ንዕኑ ኣብዚ ከምዚ ተብሂልናስ ኣመራራሕ ከይትወፅእ ኢልንስ ኣነ ከፈ ይብልኒ ኣመራራሕ ናባዕልቶም እዮም እምበር ንህዝቢ ከፈ የብሉን እዮም ፍጹም ሓሰት እዩ በቃ ባዕለይ ከይተረዳእኻ ከፊልካ ተኮይንካስ ባዕልኻ ክትመፀለካ ላፍታ ቦታኻ ላፍታ ቀጠናኻ ላፍታ ልድልየካ ላፍቱ ደቀ መንበርካ ለኣዘዘካ ተዘይሩ ክትመፀለካ ማለት እዩ ካብኡ ከዓ ማለት እዩ ብህደት ኣንሕና ካብቶም 15 ዕድሚኦም ከይዶም ዝሞቱ ዲና ንበልጽ ኮይና ደቂ 15 እኮ ሞይቶምልና እዮም ሳቶም ሞይቶም ውን ኣይተረፈናን ትድፍረት ኣይደረፈና ትምቕዓት ኣይተረፈና ትምርሻን ኣይተረፈና ትጥምየት ኣይተረፈና ሳልባጅ ክዳን መጽኡ ከመይና ንዋቕ ኣለና ከመይና ንጻፋ ኣለና ለኣይለይ ሃብካን ጽናሕ ሞ እዚ ስበዲልና ኣነ ጥራሕ ዛነይ ለእከለ ደሪብዋና ኣለና እዚ ክግደፍ ተኮይኑ እዚ ክንሓልፎ ተኮይና እዚ ክንሸግሮ ተኮይና ማለት እዩ ኣብቱ ህዝብና ዓሲልና ሓደ ዓይነት ኮይና ቶም ዝኸዱ ኣሕዋትና ውን ልቢ ሃቦም ካም ልቢ ከምዝዎም ከዓ ክፍለጥ እዩ ድሕር ንሕና ዓሲልና ንሕና ኢና ነሸንፍ ምን ግዜም ትግራዋይ ዕውት እዩ ኣንበሳ እዩ ስለዚ ህዚ ጥሜት ክንካልኣ ዕርቃን ክንካልኣ ኩሉ ነገር ሽግር ክንፃወራ ተኮይና አንድነት ኮይና ኣፍታ هذا دولة منجستنا عسيلنا ونقعد منجستنا مسألنا نمبر أذا منجستنا عسيلنا نشجرة أنا هذا اللي بعلي أيوة داون أنا هذا اللي بعلي بعفريه حمرة كخديه مساحاتكم كواسعي وديله تقعد لي تقرأي تعوت هذا تقرأي يشنف باك أفتح حمرات أو تركانية مزايلة بزلصت قدمنا زغلصو غليصهم يوم انا زغلصن قرواتين تاي كل زخل انس نحنا حزب تግራይ يخون ود حوحات ويم دمو منግስት تግራይ كل غزي دلاي سلامي كل غزي دلاي سلامي تمرጫ ዘለውን سلامي ولا تحز انكم ممارصي تفتاጫፍ بالحبس حنا هليتون سلامي يزول زلو وعل بالتريا افريسوم وعل بالتريا زي توهيلو بأما حضر ديساوا زمصنا زله ግን ወይም ኣብዚ ተነዚሕ ዘሎ ሕንዚ ግን ኣነ ብጣዕሚ ዘግርመለይ ሕዝስ ወላ ካብ ተገላልጻዲ ካብ ገለዲዩ ናይ ውድብ ናይ ሕወሓት ናገርካ ዝውሰድ ነገር ኣሎ ወይም ሕወሓት ናብ ስልጣን ምምጻዲ ጌርካ ዝዝረብ ዘረባታት ዝውሰደ ተሓሳስብ ኣሎ ዋ ኣነ ቅድሚ ሕወሓት ህይወተይ ዝፈቱ ቅድሚ ሕወሓት ግዛት ትግራይ ይመልሰለይ እሞ እገለተ ዘይኸይዱ እገለተ ዘይኸድ ዝብሎ ነገር የብለይን ኣብ ምዕራብ ትግራይ ዘለው ቶም ትማሊ ንዓይዚ ሸጎግኒ ያውፅእለይ መንግስት ፌደራል ለኣኻት ሓዚሎም የማእትዮም ንስኻ ውፅእለይ ተመው ዘለው መሬት ወሪሮም ዘለው ብሰፈር ኣቢልካ ምፂኻዮም ዘለካ ኣብ ገዛ ኣትዮም ዘለው ኣውፅእለይ ዳ እምበር እገለተ ዘይኸይዱ ኣነ ይከድን ዝበለ ህዝቢ ትግራይ የለን ኣብዚ ከዓ እንታይ ይቐርብ ኣሎ በቃ መንግስት ፌደራል ማ መሊሱ ይዋ ጸለምቲ መሊሱ እየ ኢልና ኣብ ጸለምቲ ግን ሰቢ ተቐጥቂጡ ተቐቲሉ ቶም ትማል ዝቐተልና ኡ ስለ ዘለው ማለት እዩ لما أنت ونحن المعراب تقرأي ملسوا يلنا راهنا فيدرال دا معاذ كمل زي ولا معالت النية يقولوا إنه على صار كان خميل ونيرم تم عبي سوات نقول ما راحتنا نورو سلمت تملسوا تغطيت يا خلاص تجددوا تملسهم تمزاوي لهم زلوا نحن ونخميلنا معراب تقرأي نخدن تزنا ورا منقصنا يملس تزنا ورا تحيلنا يملس بيدحريو تزلنا يو زجزاوتنا تفتشوا بزملكات أكل بصستنا تفتشوا كم تنخالد كل الناس زم حضروا زلوا حقتها تمحادرنا لو تبغى تناخذ ملس تخينا نملسينا تزل لكن
ፌደራል መንግስት ትትማዝ ጨፍጨፈኩም ሲ ክምልሰኩም የትለና ተለስ ትማል ካብ ምሕረት ደም ሊጥምኩም ሎ ማዓንቱ ንዑ ክሓርደኩም የይዝለና ዘሎ እዚ ኢሉ ዓርሲቱ ክውገድ ዘለዎ መንግስቲ ኢትዮጵያውን ብስሩውን ዚ ኣደ ክገብረሉ ዘለዎ ካልኣይ ኣብቲ ናይ ብቀዳማይ ዝነበረ ግዜያዊ ምምሕዳር ዘሕለፎ ልምዓትስ ኣብዚ ኣዶ ትበልዖሲና ኣብ ዝፈረሰ ኬንዳ ብውሕድና ተወሰደ ቆልዓ ሰብና ተወሰደና ለይስ ትግራይ ለሚዓያ ትግራይ ተቐይራ እያ ኢሉ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ናይ ቀደም ዝለምዐ ቢዶታት ቀሪፁ ንፌደራል መንግስቲ ሒዙ ክኸርት ከሎ እዚ ብተጋሩ ኮይናስ ንተጋሩ ንሕረ ዝሓርዱና ዘለው እዮም ኣበይ ዘሎ ልምዓት እዩ أينا ناينا بيت مرت توسيد ناي حدا هفتم زسرح بيت مرت توسيد خاص بيت مرت تقرأي زي إيمان بتعمي لا أنا أزقر نازله خلايون صلاتي تراي مريتنا يخوني وريرم تراي نفسنا يخوني قتيلهمنا سنة لنا ون زبزيز مت أنا ساتون هلينا أنا قتيلنا كما يزول أول على يزول مرحينا منهم تأمر جوان زي ولو جوان كم زلوا ومسيل كان أي مزراب سريقهم ده عمي صم ده مرحتهم زي يوم نالك مس مرحتنا خنصل لا ون غيرنا زي نحسوا زي كنا قبل زي نقب زي كال حسابات ون أكبرهم نعم رأسنا صلاتي حزي جنزام خندي نتقرأي عد تقرأي استعمتت قالن استيتي خندي فرست مرتيات كيس جن نسرعت إثيوبيا بلسقنا لخنقص جنزام فوق برخانة تدوري وعلى الله نحد هذا نعم زامنون وين دم ولكت أمم بخودم زشوات سوات نعم بجتنا تبجته نصم تيك توك هتراتنا ميدياتات محورا ميدياتات نطفو بموبايل جلز تيك توك نطفو جنزبنا توهابه نحنا قلنا بزي بتميت يساعينا له إذا خم غيرنا خنملس إتي حزبون تايل له حق منقستي وعل بالترات حسام يوم يبلنا له وعل بالترات حسام منديو وقسي تطوي بل نحرت بالخينو كاب تقراي ناوصل كاب عفار سراوت مفراي زي فيدرال منقستن كزيام محدار تقراي زقور وسرحتي نحر اللي تقراي زوقع حيله مريت إثيوبيا زفري تقولنس نحنا إثيوبيا ويانا يكونان مالت كوي لا ناس قتل سي أب حي أب إثيوبيا زفري نحر كوينسي كم زي إثيوبيا أنا ترعنا تربع قدماي ناي وجن ناي دق حيلم زي شفنا كياكل حزقة صار تجارز هنا أب إثيوبيا نفري تقرأ إنك حردي قورنا لهم إذا بالتريا بيزله بسلام خا غير كاي سلام يزولنا أنا بتركو أكمل نسخة بترخا دبري الخط أمير حصل خير إيه نزل المنجستين أنا لو عرستي قبل يكونن كم فيدرال منجستي كم عرار يزقبا كم تموز الله كم عراري وزقبا نحنا إثيوبيا ويانا يكونان أيبلنا يومن من إثيوبيا ويانا يكونكم زولنا زلقوا نصم بعلمي باج أدبلي تدلي تجنصلي لنا برهان جلا كفلقوا ثلاثة زتي أنكس راساتي أسكموتو تلاجوا السوي زوما كنت اللي كلالي لنا أدانا شبابون خمو تمساسالي تيلاتنا بعلم يقنصلنا له نحنا ندير نصم فايلومنا كفتنا يقدم جنساي تفصي منا أيو بناي ديساوا حيلي تعمسنا عين لنا نحنا أقوى كن جنسلنا كيفنا يوم بعلم كن يقنصلنا له يقوانينا له حزق أنت يقورنا له ندير سلام زدلي حيلي تخلص خم جيد من قدي عصونا خم جيد بانكي عصو خم جيد مدحني تخيت عصو درج زي صرح سرح كويس سرح زلوا كاب درجن هاي الثلاثين شقنتين يلون حزقن كاب درج زباسة درجس ما قالكوا أمسي خلي يرد نيرو مدحني تقوم سيس مقالة يهب نيرو نزز دوليو حوزين بعير يشفشف سامرة بعير يشفشف شرارة بعير يشفشف عم قال خاص توصلني هنيرو إذا جن إثيوبيا يكونت نيلو من قدنا سرقة عصينا مبراتي قريصنا نيرو بانك عصينا مدحانيت عصينا باجت عصيو حزي نزي نحنا إثيوبياويان كم زي كنا غيريو زرينا زلوا النزي خا حبيرنا خنقصلين خيلن بسرون مسخمسي مسألة منقصي مسخمسي مسألة هاجر حنت هاجر خوينا خنقصل أنا كم قلي عيدلن أبزي أجنتايا صوم دفترهم يبلنا لنا أنا نحنا أجو ولا مس قراي مس ناي سامر كبابة أجو حواتيهم أبحد يوعلو بحد يحضروا لمن تاي مس أجو تحاوسهم جنز ولا ميلن أنا مس أجو مس كل لهم حرك حوس كله سي أفضل بسان مرب ملاش زل سب مس حاو مسوي زل قريبات محواس استاي حتياتو خمتون السكوا سراوت حاوسنا نحن شفت فيتهالن نعرفنا واقعنا كل كله كم منقصي تقراي وين سراوي تقراي احنا عين واقعن فانون عين واقعن او وقع عين الله فنني لي عصيو حزقن انا كنت ولنا له صمد زبها له فرسوا ازي حاون حمت حواس احنا ون حزي عين قدفن حوايو ارتراو حواي افراي حواي اقواي حوايو كاوزيومو عين فلل صمد لمنتاي تصامدنا ناولكا زفوريو ابزي نحوز دغفو نخفري بغنزب زغزوم زله سواتون حواتنا تردوا وتشجر سجم تناي فيدرال منجست زمص زلو ابزي زلهم حد حسابات زلكم مس شعبي عين مدن عين التحواوسن حونته يندلن سلامه يندلن
وقي تزبل نيرو سلام حوكت دلي خايك بان نيرو حزقن سلام دلينا حونتنا ندلي زلنا سلازي زيا ترديهم اتم سلام عندلن كم زبل امثيل كاز حلف زلو بمحورا ميدياتات يكون بمنግስት ኢትዮጵያ ገለጽ ይሁን ህዝብ ትግራይ ይሁን መንግስት ትግራይ ሕዝውን ደለይት ሰላምና ዘለና ላው ኹይናት ዘምርሕ እስካብ ዝሕዝ ዕለት የለን ላው ኹይናት ዘምርሕ ሓይሊ የለን ዋላ ዝሕዝ ተኣኪብና ዘለናሲ ብሰላማዊ መንገድስ ከመይ ጌርና ንፍታሕ ከመይ ጌርና እስኪ ንሕና ሓይልና ዓቂብና ንኽድ ምውዳብ ዳ የድልየና ንውደብ ሕዝውን እንድሕር ኣብና ኮይኑ ክንቃለስ ኢና هاجر تجرايون كن مصر تاب عالم غيرهم نالو أنا كم قلي هاجر تجرايون كت مصر تيزلوا هاجر تجراي زي مصرت أمرار عن تاليون وجن كت عزيزلوا بيت مخرنا جن تمليسو حجاو من قستنا لابوتاعتيو حجا من قستي وصيو مقصي حجن سنسرعات حيزو بأقوى تسرع سوون نعوز قيد نتزمرها أكلون زقيد بيت مخر قديتها كله لوا حزون حجاويو سويل كحجاوي يكونه معاطو زحلفو زي كونس أم معاطو زمسات وظيفة زنوريو حز داقم سرحو جمير زلا لمنتاي داقم سرحها جمر كاز بالنجار يلن بيت مخري لا بوت مملاس مالت جزياو تزنور منقستي نبار منقستنا بهزو استمرت منقستنا لا بوت مملاس مالت جن بعلي زمرت هو إذا ما حضرني بعلي زمرت هو لا بوت مملاس مالت جن وق مدلا يكونن هو كت مدلا يكونن زيادة جنزيو زملكو تأكلات كله كم حيش اللوا لما أنتي بفلاي كابتي تساتف تقرب ذا الحساب بتعمم معارخ مستقمنا أواخ مستقمنا كبرتي هذا قلنا أجا مزو تجراي بزو تجراين بمنقص تجراين فتح حنبر بارات كله بالسقنا منهم فتح نجار كم ديال رينا هنا ناشر استعمت أميرنا أيو سلادي يتوحلون لبا من هزونا بقال ستة مكورة حلف هزونا كلنا نجارات تصوروا زي صور صيرو كسا ثلاثة عمد ناوي ناشي قير منقص دي قداو منقص توايلو نابل سقنا نقاق وحنا تجاجحه نزو تقراي منهم حنت تبتل الفايدة زي يمصي أبزات الوال لهم درجات إحنا هنا حزي أبزق زودق خيندات إحنا حزش انتهينا نحن هذا تقرايسي إذا ما عدت زيا نعنا لديتنا يا بتعمق نحقوس حقوسنا أتي ممشي وذلو إتي حقم تيناي ما خلاي كوميتي زي زوج صوت أمك حساب سمعهم مهم كل النجارات زرزيرواني تنبر سنان ذلوان مسانا ذلوان من مرات تاتونا قميتواني كوين جنا خالي مفتح سلادة اللي تدري منقسنا نامبوتو خملس حزب حتى حزبنا لا مريتنا بيتي منقس تقراي كملس إتي ما خلاكم يدي أصدق والله أجي ملو برهان أنا بتاع من تاشمي حزقين أحواتنا نزي شافي منقس نزي بالسقنا هذي أخونا نبل نحن هذي حدا نجوه مثل تلو نعدنا زينا دخون تنسمع نخون تاي دخونا أن نمسنيرنا لما جين سام تحلف تلا مننا نحن تايدنا حدا أكل حدا أمثال كوينا كان حنت بوتاد متأنا كوينا إذا نجزاو جنزب استوهلا نجاركو أحواتنا ديتاتنا نتشف على جنزب كوين زيها نعنا زي تكم يا إتحادنتنا خمسات نورت عنتوت بعد نورت ناكل تشحن 10 سنة نورت حادنتنا تملسنا نفتان مربتنا نفتان فتو عدنا نفتان فتو بوتانا أرجع هنا نريال لنا نبرا انتهت تقصل تمثلا بالسجن أناس انتهيو نهزو تقراي ممرا يدل نهزو تقراي تعقستن وقتن سلو دلو لامبر نحنا خنبالع حنت جزا ثلاثة عينات كنكون حسب نزو صلاة وني من طلب الكافهم أن إسكا ذكر سمعتها يدل نزولو ودوات كله يمن منتايو بما سوات لكن عنتو تتقل صدنورت تقال لا يكون كان سدرا قال لكون كان تحفر له جزية تحلفنا ينافذيا كابز حزقن حقاو منقص لا مطي له بحقخن محدرنا هذا تتبدلنا أم منقص تقراي نخصص هذا تبدلنا أم منقص تقراي نقبل هذا بدل كان 4 كيلو تصفى ذلك تصفينا كاولو ما عاد تصفى ورث منهم يلل بتغتلل يلل لا حوالي مراور كحلو بوتا بالكان جزيه بالكان ناوز غاتا ملس نساعته يغنى اللي تقراي تسعر زردو سبيو
ግን እንታዮ ሓቢርና ሕዚ ናብ ካሊእ ናይ ምዕራፍ ቃልሲ ንኣቱ ስለ ዘለና ናብቲ ናይ ምዕራፍ ቃልሲ ክንኣቱ ከለና ንሕዚ ንኣትዎ ዘለና ንኡስ መድረኽ ናይ ባዕሉ ባህርያትን ናይ ባዕሉ ኣንፈታትን እውን ስለ ዝህልዎ ካብቲ ድሕሪት እውን ከመኢልና ኢና መፂና ዝብል ንእሽተይ ሓሳብ ተማሊእና ክንከይ ስለ ዝግባእ ከምቲ ኩልኩም ትፈልጥዎ እዚ ሓይሊ እዚ ናብ ስልጣን ትመንፅእ ተሎ ኢትዮጵያ እቲ ረኣያ ካብ መጀመርያ ኣይሳነን ነይሩ ሓቂ ምዝራብ ማለት እዩ እዚ ሓይሊ እዚ ናብ ስልጣን ትመፅእ እንተሎ ኣጠቃላሊ እቲ ንሕና ሒዝናዮ ፀናሕና ናይ ልምዓት ናይ ሰላም ናይ ዲሞክራሲ ፕሮግራማትናን እዚ ሓይሊ እዚ ናብ ስልጣን ትመፅእ እንተሎን ክልቲኡ ተፃራሪ ሓሳብ እዩ ናብ ሓደ ጠረጴዛ መፅዩ ናብ ሓደ ጠረጴዛ መፅዩ ማለት እንታይ ማለት እዩ ናይቲ ሓደ ኣተሓሳስባ ወይ ከዓ ረኣያ ምንባር ኣብ ልዕሊ መቃብር ናይቲ ሓደ ረኣያ ክኾነሉ ዝኽእል ዕድል እዩ ተፈጢሮ ኢትዮጵያ እንታይ ማለት እዩ ክልቲኡ ረኣያ ናብ ሓደ ጠረጴዛ ክመፅእ ከሎ ግዜ 2008 ዓመተ ምህረት ትሕና ሒዝናዮ ዝነበርና ህዝባዊ ረኣያ ዝተኸተለ ኣተሓሳስባ ወይ ከዓ ፖለቲካዊ ፕሮግራምና እቲ ብልፅግና ዝበሃል ፓርቲ ናብ ስልጣን ትመፅእ ተሎ ናይ ባዕሉ ሒዝዎ ዝመፀ ፖለቲካዊ ፕሮግራምን ክልቲኡ ሓቢሩ ክጓዓዝ ዝኽእል ረኣያ ኣይነበረን ምክንያቱ ብባህሪኡ እቲ ሓደ ፀረ ህዝቢ እዩ ብባህሪኡ እቲ ሓደ ፀረ ልምዓት እዩ ናና ድማ ብባህሪኡ ከም ትፈልጥዎ ህዝባዊ እዩ ናይ ልምዓት እዩ ናይ ሰላም እዩ ናይ ዲሞክራሲ ስርዓት ስለ ዝኾነ ስለዚ ካብ መጀመሪኡ ናይቲ ሓደ ፖለቲካዊ ስልጣን ህልውና ኣብ ልዕሊ መቃብር ናይቲ ሓደ ዝኾነሉ ዕድል ተፈጢሩ በዚ ምክንያት እዚ ውና ከቢድ ዝኾነ መስዋዕትነት ናኸፈልና ዝመፀና ኣሎ እዚ ምዃኑ ስለ ዝተረድአ እቲ ናብ ስልጣን ዝመፀ ናይ ብልፅግና ሓይሊ ኣብ መጀመርያ ዝገብሮ እንታይ ምዃኑ ያው ሓደ ክልተ ሰለስተ ዝኾነ ኣብነት ከልዕለልኩም እዚ ሓይሊ እዚ ኣብ ስልጣን ክህሉ እንድሕር ዳኣ ኮይኑ ተጋሩ ንበሃል ፖለቲካዊ ረኣያ ዘለና ህዝባውን ናይ ልምዓት ናይ ዲሞክራሲ ፖለቲካዊ ረኣያ ዘለና ኣካላት ኣብቲ ስልጣን ክንህሉ ስለ ዘይግባእ ንሕና ናሃለና ንሱ ድሌታቱ ከሳኽዕ ስለ ዘይኽእል ዕላምኡ ከቐፅል ስለ ዘይኽእል ናይ መጀመርያ ስጉምቲ ዝገብሮ ናይ ተጋሩ ፖለቲካዊ ረኣያ ካብ ኢትዮጵያ ሓጢጥካ ናይ ምድብራይ ስትራቴጂ ሒዙ እዩ ናብ ስልጣን መፅኡ መጀመርያ ስለዚ መጀመርያ ምስ መፀ ነዚ ዓመት ነዛ ህንፀት ሓዳሽ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ክባር መስዋዕትነት ከፊሎም ንህዝቢ ኢትዮጵያ ካብቲ ዝነበሮ ድሑር ረኣያ ናብ ልምዓት ናብ ዲሞክራሲ ናብ ሰላም ዘምፁ ኣያታትና ንገሊኦም ብምእሳር ንገሊኦም ብምቕታል ንገሊኦም ብምብራር ንገሊኦም ብስምጥሮታ ብምስንባት ንገሊኦም ድማ ካብ ኢትዮጵያ ናብ ውሽጢ ናብ ደገ ኺዱ ብዝብል ብዝተፈላለየ ምስምሳት ናይ ተጋሩ ዝበሃል ፖለቲካዊ ረኣያ ካብ ኢትዮጵያ ተሓጢጡ ክድብረ ዝተገበረ ናይ መጀመርያ ስጉምቲ እዚኣ ይገይሩ ብልፅግና ንምንታይ ናይ ተጋሩ ፖለቲካዊ ረኣያ ናሃለወ ብልፅግና ከም ድሌቶ ኢትዮጵያ ክገብረሉ ዝኽእል ዕድል ስለ ዝፀቦ ማለት እዩ ከም ድሌቶ ክገብረሉ ዝኽእል ዕድል ስለ ዘይህሉ ስለዚኣ ድማ ገይርዋ ከምታ ዝረኣኹማ ማለት ወታደራዊ መራሕቲ እውን ተቐቲሎም እዮም ፖለቲካዊ መራሕቲ እውን ተቐቲሎም እዮም ፖለቲካዊ መራሕቲ ተጋሩ እውን ተባሪሮም እዮም ንምንታይ ተጋሩ ብምዃኖም ጥራሕ ንምንታይ ህዝባዊ ረኣያ ዝሓዙ ብምዃኖም ጥራሕ ንምንታይ ናይ ሕወሓት ኣረኣያ ዝተሸከሙ ብምዃኖም ጥራሕ ስለዚ እታ ናይ መጀመርያ እዚኣ ገይሮማ ቀፂሉ እንታይ ገይሩ እዚ ሓይሊ እዚ ትግራይ ትበሃል ዓዲ ግልወት ከይህልዋ ጠንኪራ ዓሳ ከይትከላኸል ጠንኪራ ኢትዮጵያ ተፅዕኖ ከይትፈጥር ብኢኮኖሚ ክትዳኸም ኣለዋ እዛ ክልል እዚኣ ብኢኮኖሚ ክትምንምን ኣለዋ እዛ ዓዲ እዚኣ ምክንያቱ ኢኮኖሚያዊ ግልወት ዘለዎ ዓድን ከባብን ውልቀ ሰብ እንተኮይኑ ወይ ክከላኸል ይኽእል እዩ ወይ ድሌቱ ክገብር ናይ ምኽኣል ዕድል ኣለዎ ስለዚ እዚኣ ከይትኸውን ቀፂሎም ዝገበርዋ እንታይ እያ ኣብ ትግራይ ናይ ኢኮኖሚያዊ ምንቅስቃስ ክዳኸም እዚኣ ድማ ኩለኹም ትፈልጥዋ ኢኹም ኣዲስ ኣበባን ትግራይን ዘራኽብ መንገዲ ንክንደይ ዓመት ተዓፂሩ ዝረኣኹሞ ናይ ወልድያ ዝበሃል መንገዲ ናይ ኢኮኖሚ ናብ ትግራይ ሸቐጥ ከይኣቱ ናብ ትግራይ ኢንቨስትመንት ከይኣቱ ናብ ትግራይ ኢንቨስት ክገብሩ ዝኽእሉ ሰብ ሃፍትን ካልኦት ሃገራትን ከይኣቱ ትግራይ ለኩይቶም ሒዞማ ተዓፂና ትግራይ ስለዚ ናተዳኸምና እውን መፂና ዝተዋህለለ ናይ ኢኮኖሚ ዓቕሚ ጉልበትን ስለ ዝነበረና እኮ እዩ ትውግእ እውን ተሸኪምናዮ እምበር እቲ ኩነታት እኮ ከምቲ ዝረኣኹም ትግራይ ብኢኮኖሚ ንምድኻም ተገበረ ስትራቴጂ ብጣዕሚ ሕማቕ እዩ ነይሩ ብሳልሳይ ደረጃ ዝገበሩና እንታይ ተጋሩ ማሕበራዊ ምትእሳርና ምብታኽ ተጋሩ ንበሃል ህዝቢ ይሕመቕ ይፀብቕ ኣብዚ 27 ዓመት ምስ ኢትዮጵያ ፅቡቕ ዝኾነ ማሕበራዊ መስተጋብር ማሕበራዊ ምትእሳር ፈጢርና ፀኒሕና ኢና ኣብ ልምዓት ተኣሳሲርና ኢና ኣብ ሰላም ተኣሳሲርና ኢና ኣብ ዲሞክራሲ ተኣሳሲርና ኢና ብደም እውን ተኣሳሲርና ኢና ከም ቤተሰብ እውን ተኣሳሲርና ኢና ግን ትግራዋይ ዝበሃል ፍጡር ጠቕላላ ፀረ ኢትዮጵያ ከም ዝኾነ እዚ ህዝቢ እዚ ናይ ሰላም ሓይሊ ከም ዘይኮነ እዚ ህዝቢ እዚ ሌባ ከም ዝኾነ እዚ ህዝቢ እዚ ካንሰር ከም ዝኾነ ስለዚ
እዚ ህዝቢ እዚ ኣብ ኢትዮጵያ ክህሉ ከም ዘይብሉ ብዘፍቅድ መንገዲ ብዘመቻ ብሚድያታት ተሰሪሕሉ ብዘመቻ ብናይ ሚድያ ጥራሕ ዘይኮነስ ብተፈለጥቲ ምሁራት ኢና ዝብሉ ሰባት እውን ተሰሪሕሉ ብዘመቻ ሙዚቀኛታት ኢና ዝብሉ ሰባት ናይ ኣርቲ ሰባት ኢና ዝብሉ ሰባት ተሰሪሕሉ ብማሕበራዊ ሚድያ ድማ ብዓብዩ ተሰሪሕሉ ገሊኡ ህዝቢ ኢትዮጵያ ተደናጊሩ ፀረና ተሰሊፉ ገሊኡ ህዝቢ ድማ ናፈለጠ ዕላማ ኮይንዎ ተሰሊፉ ናብ ትግራይ መፅዮም ድማ ዘሚቶም ጨፍጭፎምና ከም ትፈልጥዎ ማለት እዩ ስለዚ እዚ ተሰርሐ ቀሊል ኣይኮነን ባይዘወይ ትማል ጥራሕ ኣይኮነን ተሰሪሑ ኣብ 27 ዓመት እውን ንሕና ናሃለና ኣብቲ ስልጣን እውን እዚ ህዝቢ እዚ ዘይስሙን ሃብካ ፀለሎን ኣለኻኻ እዚ ህዝቢ ካብ ህዝቢ ኢትዮጵያ ክንፀልና የሚጓዝ ስራሕቲ ነዊሕ ርሕቀት እዮም እናሰርሕሉ ፀኒሖም ብልፅግና ዝበሃል ምስ መፀ ከዓ ከም ትፈልጥዎ ዋ ንሕና ዳ እንታይ ሞ ኢትዮጵያውያን ኢና ተጋሩ ኢና ናይ ልምዓት ሰባት ኢና ናይ ዲሞክራሲ ሰባት ኢና ናይ ሰላም ሰባት ኢና ግን ስምና ተፀሊሙ ካንሰር ተባሂልና ዝቢ ቀትሪ ተባሂልና ለያው ተባሂልና በዚ ድማ ህዝቢ ኢትዮጵያ አንጻርና ክልዓል ዝኸድዎ ርሕቀት ነዊሕ ርሕቀት ወሲዶሞ ብረብዓይ ደረጃ ከይዱ ታናይ ፅንተት ፕሮጀክት ጀሚሮማ ተውግእ ክጅመር ከላ ትናይ ፅንተት ፕሮጀክት ጅመር ከሎ ሕዚ ንህዝቢ ዞባ ምዕራብ ትግራይ ምንጋር ብዙሕ ዘድልዮ ኣይኮነን ግን እንታይ እዩ ኣብ ትግራይ ንሓደ በራሒ ንምጥፋእ ኣይኮነን ፕሮጀክት ተቐሪፁ ንውድብ ሕወሓት ንምጥፋእ ኣይኮነን ፕሮጀክት ተቐሪፁ ህዝቢ ትግራይ ንምጥፋእ እዩ ኣቶም ሰብ ገሊኡ ፖለቲከኛ እየ ዝብል ሕወሓት ንምጥፋእ መራሕቲ ንምጥፋእ ገይሮም ዝርድኡ ኣይኮነን ሕወሓት እኮ ኣይኮነን ተቐቲሉ ጥራሕ እኮ ኣይኮነን ተቐቲሉ መራሒ ጥራሕ እኮ ኣይኮነን ተቐቲሉ ሃይማኖት ብዘይፈሊ ፆታ ብዘይፈሊ ቆልዓ ይብል ዓብየ ይብል ደቂ ኣንስትዮ ይብል ደቂ ተባዕትዮ ይብል ምሁረ ይብል ሓረስታይ ይብል ነጋዳይ ይብል ገባረ ይብል ተምሃራይ ይብል ንኩሉ ባልማሚት ኣብ ትግራይ ካብ ሕሊናን ሰብኣውነትን ወፃኢ ብዝኾነ ህዝቢ ትግራይ ተጨፍቺፉ ናብ ምዕራብ ንውሰዶ ምዕራብ ድማ ከም ትፈልጥዎ ዋ ኣሕዋትና ወለድና ደቅና ዓይኖም ናረአዩ እኮ ዓይኖም ክወፅእ ተገይሩ ዓይኖም ናረአዩ እኮ ኣብ ሰሊጥ ተቃፂሎም ዓይኖም ናረአዩ እኮ ኢዶምን እግሮምን ተኣሲሮም ናብ ውሒድ ተከዘ ተወርዊሮም ብሲነትራክ ተፃዒኖም ከኦም መፅኦም ኣብ ተከዘ ተጓሒፎም ብሲነትራክ መፅኦም ከኦም ኣብ ኣደባይ ተጓሒፎም ኣብ ኩሉ ከባቢታት ስለዚ ህዝቢ ምዕራብ ትግራይ ድማ ብዝኸፍአ መልክዑ ክሳብ ሕዚ እውን ተወሳኺ ፅንተት የቕፅል ስለ ዘሎ ይመውት ስለ ዘሎ እቲ በሰላ እቲ ብርሰት ኣብ ልዕሊ ህዝቢ ምዕራብ ትግራይ ክትመምፅእ ከለኻ ከዓ ዝኸፍአ ይገብሮ ስለዚ ከምዚ ናበልና ከይድና ተዋጊእና መኪትና ውዕሊ ፕሪቶርያ ክፍረም ጌርና ውዕሊ ፕሪቶርያ እንትፍረም እንተሎ ከምቲ ኩለኹም ትፈልጥዎ ባይዘወይ እቲ ሕማም ኣብዙ ይጅምር ናይ ግዜያዊ ምሕዳር ሕማም ውዕሊ ፕሪቶርያ ንሕና ብቕንዕና ያው ንትግራይ ዝወከሉ እዮም ተጋሩ እዮም ንኣና ዝመስል ምሕደራን ስምምዕነትን ገይሮም ክመፁ እዮም ኢልና ሓሲብና ሰደድናዮም ሰባት ኣብ ውሽጢ ናይ ባዕሉ ሴራ ስለ ዝነበሮ ትማለ ውዕሊ ፕሪቶርያ ዝተገበረ ሴራ ክሻዕ ሕዚ ኣብዚኣ ኮይንና ክንማየጥ ጌርና ዘሎ ናይዚ ምክንያት እዩ ንሕና ኣብ ሕመራ ኮይንና ኢና ክንማየጥ ዝግባእ ነይሩ ሕዚ ግን ኣብ መቐለ ሰብዓ ኸረ ኮይንና ንማየጥ ኣለና ንምንታይ ብናይ ፀላትና ሽርሕን ብናይ ውሽጥና ተላኣኽቲ ፀገም ዝፈጥሩ ተጋሩን ኢና ክሻዕ ሕዘውዚ ብርሰትን ፅንተትን ነቐፅል ዘለና ውዕሊ ፕሪቶርያ ሓደ 5 ዝኾኑ ልኡኽ ነይሮም ሞዝ ግዜያዊ ምሕዳር ክምስረት ከሎ ካብ መጀመሪኡ ናይዚ ግዜያዊ ምሕዳር እዚ ስልጣን ካብ 6 ወርሒ ክሳብ 1 ዓመት እያ እዚኣ ኣብታ ውዕሉ ክትግበር ከላ እንትግበር እንተሎ ክልቲኦም ተደራደርቲ ኣካላት የጣይሽዎ ብልፅግናን ሕወሓትን ኮይኖም እዮም ኣጣይሾም እቲ ግዜያዊ ምሕዳር መጀመርያ ኣብ ናይ ባዕልና ስምምዕ ኣብ ናይ ባዕልና ድልየት ዋላ ብውሽጢ ሽርሕታት ተሃለዎ ግን ንሕና ዝኣመናሉ እዩ ነይሩ ኣሚናሉ እንትነብቅዕ 5 ልኡኻት ሂብዎ ህዝቢ ትግራይ 5 ልኡኻት እንታይ ሂብዎ ሓንቲ ውዕሊ ፕሪቶርያ ከተግብር ተኻለይቲ ኣብ ትግራይ ጀኖሳይድ ስለ ተፈፀመ ነዞም ጀኖሳይድ ዝፈፀሙ ኣካላት እዚኦም ተሓታትነት ከረጋግፅ ተሳልሰይቲ ግዛእታዊ ሓድነት ትግራይ ናብ ንውር ክምልስ ተራብዐይቲ ትግራይ በትውግእ ዓንያ እያ እሞ በሪሳ እያ እሞ ውስን ዝኾነ ደረጃ ዳግመ ህንፀት ይረጋገፅ ናይ ልምዓት ስራሕቲ እውን ንጀምር ብሓምሻይ ደረጃ ድማ ግዜያዊ ምሕዳር ንቐፃሊ ዝኾነ ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ክፍጠር ምቹው ኩነታት ክፈጥር እዚአን እየን ተልእኹ እዚ ግዜያዊ ምሕዳር ዝበሃል ኣካል ናይ ባዕልና ድኽመቱ እውን ተወሲኽዎ እዚ ልእኹ እዚ ንጎድኒ ብምግዳፍ ካብዚአን ሓንቲ ዝተፈፀመት ነገር የላን እኳ ደኣ ስታይ ተገይሩ ህዝቢ ትግራይ ንምብታን ናይ ብልፅግና ልእኹ ሒዙ ዝመፅእ ኣካል ስለ ዝነበረ ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ሒዝዎ ዝተወገሰ ዕላማ እንታይ ኮይኑ ሕወሓት ምጥፋእ ሕወሓት ምብታን ህዝቢ ትግራይ ብዘይ መራሒ ምትራፍ ስለዚ እቲ ልእኹ ዳግመ ህንፀትን ልምዓትን
ግዛታዊ ሓድነት ትግራይ ምርግጋጽ ፕሪቶሪያ ምትግባር በአንጻሩ ግን ውድ ህወሓት ምብታን ናይ መጀመርያ ያለው ሒዝ መጽዩ ህዝቢ ትግራይ ክሻዕ ህዚ እንክሊል ክንብል ዝገብረና ዘሎ ሓደ ምኽንያት እዚ እዩ በኋላ ጀረዳ ሰራዊት ምብታን ካሊ ቢትረፍስ ሰራዊት ትግራይ በተን መከላኸሊ ኢትዮጵያዊ ተናብ ትግራይ ኮይ ነይሩ ታአጀንዳ ኮዚ ነይሩ ከምቲ ኩልኩም ብዝተፈላለየ ማሕበራዊ ሚድያ ብስሩዕ ሚድያ ብዝተፈላለየ መድረኻት ተሰምዕዎ ዝነበርኩም ሰራዊት ትግራይ ብዲዲአር ይኺድ ዓዱ ይበተን ስለዚ ላዕላውነት ክኽብር ዝኽእል ደብ ክሕሊ ዝኽእል ንህዝቢ ትግራይ ፀጥታ ክኽብር ዝኽእል መከላከላ ሓይሊ እዩ ተዴታትና ዝቐተለ ህዝቢ ትግራይ ጨፍጨፈ እቶ ኢሎም ቶም ተጋሩ ማለት እዩ ቶም ተጋሩ ኢና ንብል ዘለና እዚ ኮይኑ ዕላማኦም ብሳልሳይ ደረጃ እንታይ ገይሮምና ህዝቢ ትግራይ ብኸባቢያውነት ክከፋፈል ዝኸድዎ ርሕቀት ቀሊል ከይመስለኩም ናብ ካሊእ ከባቢ ከይከድና ኣብዛ ሰብዓ ኻረ እዚኣ ውሽጢ ኮይንና ብኸባቢያውነት ዝሓስብ ሰብ ናይ ሰብዓ ኻረ ሓድነት ከይረጋግፅ ዝገብር ሰብ ኮ መዓት እዩ ተቃሊስና ዘይስተኻኸልና ኮ መዓት ኣለና ውሽጥና ብግልፀ መድረክ ዝዛረብ ኮ መዓት ኣለና ውሽጥና እዚ ተቃሊስና ልክዕ ክነትሑ ዘይግባእ ብመሰረቱ ግን ንምንታይ ናብኣቲና ይመስለኩም ናይቲ ግዝያዊ ምምሕዳር ዝነበረ ኣጀንዳ ናሃቶ ረኣየነ ተሓሳስባን ሒዞም ዝቕፅሉ ሰባት ሕዚ እውን ብሰና ስለ ዘለው እዮም ራያ እንደርታ ዓጋመ ሽረ ዓድዋ ኣክሱም ተባሂልና ክንከፋፈል ንምንታይ ተጋሩ ሓድነትና ብዝሰጠመሉ ግዜ እንታይ ዝኣክል ተፅዕኖ ክንፈጥር ንኽእል ምዃንና ስለ ዝእመንን እቲ ጸላኢ ድልየቱ ክገብር ዝኽእሉሉ ዕድል ስለ ዘይረክብን እዚ ኩሉ ሓድነትና ንምብጣስ ዝተኸደሉ ርሕቐት ስለዚ እዚ ኮይኑ ግዝያዊ ምሕዳር በዞም ነገራት እዚኦም ንህዝቢ ትግራይ ኣብ ምብታን ተፀሚዱ ፀኒሑ ኦኬ እዚ ምስ ኮነ ግዝያዊ ምሕዳር ሕዚ ስልጣን ኣውቂዑ ግዝያዊ ምሕዳር ስልጣን ኣውቂዑ ከጠቃልል እየ ግዝያዊ ምሕዳር ስልጣኑ ኣውቂዑ ናሃለወ ግን እንታይ ይኸውን ነይሩ ሕዚ ከምታ መጀመርያ ብሓባር ኮይና ግዝያዊ ምሕዳር ዘጣየሽናዮ ሕዚ እውን ህወሓትን ብልፅግናን ኮይኖም ግዝያዊ ምሕዳር ኣብ ክንዲ ከጣይሽዎ ብልፅግና ሸይመልኩም ኣለኹ ፕሬዚደንት ኢሉ ሸይምልና ኣሎ እዚ ንህዝቢ ትግራይ ኣይምጥኖን ንታሪኹ ንመንነቱ ናይ ቃልሲ ጉዕዙ ናይ ጥንቲ ዝነበረ ጅግንነቱ ዝምጥን ፍጹም ኣይኮነን ወላ ሕማቕ ይኹን ባዕሊ ህዝቢ ትግራይ ክመርፅ ኣሎ ወላ ፀረ ዲሞክራሲ ይኹን ባዕሊ ህዝቢ ትግራይ ክመርፅ ኣሎ ባዕሊ ክውክሎ ይኽእል ኣሎ ስለዚ ምስሌነ እዚኣ ገይሩ ወኪልና ናብዚ ኩነታት እዚ መፂና እዚኣ እንድሕር ኮይና ሕዚ እንታይ ኢና ክንገብር ዘለና እያታዋና መእሰሪት ተጋሩ ሕዚ ሓደ ግዛእታዊ ሓድነትና ክነረጋግፅ ክንክእል ኣለና ካልኣይ ተመዛበላይ ህዝቢ ናብ ቦቱ ክምለስ ክኽእል ኣለዎ ሳልሳይ መሰል 10 ሰናና ክነረጋግፅ ክንክእል ኣለና ይቅርታ እዚኦም ኩሎም እንድሕር ዳ ክግበሩ ኮይኖም ምእኹል መንግስቲ ክህልወና ክኽእል ኣለዎ እያ ምእኹል መንግስቲ ክህልወና ክኽእል ኣለዎ ባይዘወይ ሕዚ ተጋሩ ምእኹል ዝበሃል መንግስቲ ኣለና ኣይኮነን ብግምት ኢና ንኸር ዘለና ሓቂ ንምዝራብ ሓደ ግዜ ግዝያዊ ምሕዳር ዝመርሐካ ዘይትፈልጠሉ ሓደ ግዜ ሰራዊት ዝመርሐካ ዘይትፈልጠሉ ሓደ ግዜ መን ዝመርሐካ ዘይትፈልጠሉ መድማ ንታሪኽን ክብርን ህዝቢ ትግራይ ዘይምጥን ብሄራዊ ካውንስል ዝበሃል ጣይሽና ነምርሖ ኣለና መምራሕ ግን ኣይምጥነናን ኣየኺደናን ኣየሰጋግረናን ሶ ምእኹል ዝኾነ እንድሕር ዳ ክህልወና ኮይኑ ምእኹል ዘለና ግን እንታይ እዩ 2012 ዝመረፅናዮ ህዝባዊ መንግስቲ ናብ ቦትኡ መሊስና ኢና ክንምእኸል ዘለና ሕዚ ሽዑ ዝተመረፅ ኣብ ናይ ኢትዮጵያ ቤት ምክርታት እውን እኮ ተቐየረ የለን ባይዘወይ ሽዑ ዝተመረፁ ኣለዉ ተቐየረ ነገር የለን እቲ ናይ ጣብያታት ቤት ምክሪ ዝበሃል ኣብ ዘለዎ ኣሎ ናይ ወረዳታት ቤት ምክሪ ዝበሃል ኣብ ዘለዎ ኣሎ ናይ ክልል እዩ ፈሪሱ ስለዚ ናይ ክልል ናብ ቦትኡ ክምለስ ክኽእል ኣለዎ ስርዓት ተሓታትነት ክረጋገፅ እንድሕር ዳ ኮይኑ ሕገ መንግስቲ እንድሕር ዳ ክኽበር ኮይኑ ናይ ህዝቢ ድምፂ እንድሕር ዳ ክኽበር ኮይኑ ላዕላዊ ስልጣን ናይ ህዝቢ እንድሕር ዳ ክኽበር ኮይኑ እቲ ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ናብ ቦትኡ ክምለስ ክኽእል ኣለዎ እዚ እንተተመሊሱ እዩ ናይ ትግራይ ፀገም ንምቕራፍ ምቹው ኩነታት ትፈጥርን በብደረጃኡ ናይ ትግራይ ፀገም ናፈታሓ ትኸይድን ስለዝታ መሰረት እዚኣ እያ ናብዚኣ ክንመፅእ ከለና ማእኸላይ ኮሚቴ ወሲኑ ኣሎ ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ቤት ምክሪ ናብ ቦትኡ ተመሊሱ ግን ኣብ መሰራርታ ስራሕ ፈፃሚ ዝበሃል ኣሎ ካቢኔ ዝበሃል ኣሎ ንሱ ከዓ እንደገና ከመይ ክጣየሽ ባዕሉ ናይ ባዕሉ መምርሒ ክወፀ እዩ ተወና ሕዚ ናብ ቦትኡ እንመለስ ንብል ዘለና እንታይ እዩ እቲ ተመሪፁ ዝነበረ ቤት ምክሪ ተወንዚፉ ፀንሐ ናብ ቦትኡ ይምለስ እሞ ኣብ ትግራይ ክወፁ ዝግብኦም ኣዋጃት ኣብ ትግራይ ክወፁ ዝግብኦም ደንብታት ኣብ ትግራይ ክወፁ ዝግብኦም መምርሕታት ሕጋውነት ዘለዎም ኮይኖም ይወፁ
ግዚያዊ ቤት ምክሪ ካውንስል ገለመለ ኢሎም ንጻድቃን ጀሚሮም ነይሮም እዮም ያው ንሱ ፀረ ህዝቢ ትግራይ ህወሓት ናይ ምጥፋእ ፕሮጀክት እዩ ነይሩ ስለዚ ተፀራሪጉ ኸይድሎ ተራእያሱ ተተሓሳስባሱ ዋላ ዝተረፈ የለን ተዘይተባሃለ ብመሰረቱ ግን ህዝቢ ትግራይ ሕዚ ምጥነና ባዕልና ዝመረፅናዮ መንግስቲ ናብ ቦትኡ ክምለስ ክኽእል ኣለዎ ሕማቑ ድዩ ፅቡቕ ድዩ ኣብ ኮይና ንቃለሶ ጌጋታት ክህልዎ ድዮም መዓት ጌጋታት ኣለዉ ግን እንታይ ሞ ንገብር ኣብ ኮይና ንቃለስ መቃለሲ ባይታ ንረክብ መቃለሲ ስርዓት ንረክብ ሕጊ ይኽበር ተሓታትነት ይረጋገፅ ነዚኣ እቲ ሓንቲ መሰረታዊ ነገር ነዚ ጉዳይ ናብ ቦትኡ ክምለስ ክኽእል ኣለዎ ንብለሉ ዘለና ካብዚ ናብ ቦትኡ ምስ መለስና ሕዚ ግድን ክንዋጋእ ኣይኮናን ገሊኡ ብኡ ክስታይ ይገብሮ ነይረ ዓንቶ እቲ ኩነታት ብኡ ዓርየን ናብ ቦታና መለስናን ግዛእታዊ ሓድነትና ተረጋገፀን ትኽክል ተዘይኮይኑ ግን ንውግእ እውን ግን ምእኹል መንግስቲ እንትህሉ ዝመርሕ እዩ ስርዓት ዘለዎ ውግእ ክኸውን ዝግብኦ ፖለቲካዊ ኣረኣእያ ዘይመርሖ ውግእ ተኮይኑ እኮ ትርጉም የብሉን ዝኾነ ውግእ ናይ ባዕሉ ፖለቲካዊ ኣረኣእያ ዝመርሖ ዝገርሖን ኣለዎ ናይ ባዕሉ ዕላማ ኣለዎ ትማል እንትንዋጋእ እንተለና ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ናብ ቦትኡ ክምለስ ኢልና ኢና መዓት መስዋእትነት ከፊልና ሕዚ እውን መስዋእትነት ንከፍል ንሕርዳ ኮይና ምእኹል መንግስትና ሒዝና ግዛእታዊ ሓድነትና ክነረጋግፅ መሰል ዓርሰ ውሳነና ክነረጋግፅ ተኮይኑ ከምኡ ዝኾነ ስርዓት ክህሉ ክእል ኣለዎ ትግራይ ዝብል ኩላና ነዚ ውሳነ እዚ ነዚ ሓሳብ እዚ ደጊፍና ክንከድ ክንክእል ኣለና እዚ ይቕበልን ኣይኸውንን ዝብል ሰብ ተሃልዩ ንሓሳቡ ክቐርብ ይኽእል እዩ ነፃ እቲ መድረክ እታ ንህዝቢ ትግራይ ተዋፅን ትጠቅምን ግን ዋ እዚኣ እያ እታ ንብላ ዘለና ኣብ መወዳእታ ክሎ ዝደሊ እንታይ እዩ ኣብዚ ዘለና ናይ ምዕራብ ተመዛበልቲ ብፍላይ ካብ ምዕራብ ወፃእ ዘለኹም ተመዛበልቲ እውን ብፍላይ ተመዛቢልና ዘለና ኩላና ካብ ምብራቅ ኣለና ካብ ሰሜን ምዕራብ ኣለና ኣውት ኦፍ ትግራይ እውን ኣለና ከምቲ ዝበልኩሞ ዝበዝሕ ግን ናይ ምዕራብ እዩ ሕዚ እንታይ እያ እዚ ፀገም እዚ እቲ ፀገም ግዜ ብዝሃውናዮ ቁጥሪ ዝኸበደ ዝበኣሰን ዘወሳስኦን ዝሓስየና ንኣና እዩ ዘብርሰና ንኣና እዩ ዘጥፈአና ንኣና እዩ ከም ህዝቢ ተበታቲና ኢና ዘለና ኣብ ሱዳን ኣለና ኣብ ውሽጢ እውን እኒአና ምዕራብ ንሳቅ ኣለዎ ኣሕዋትናን ወለድናን ደቅናን ኣብዚ እውን ንሳቅ ኣለና ተመሳሳሊ እዚ ፀገም እዚ ዘለናሉ ኩነታት ተወሳኺ ግዜ ብዝሃውናዮ ቁጥሪ ኣብ ልዕሊ ህዝቢ ምዕራብ ትግራይ ብፍሉይ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ድማ ብዛዕበየ እቲ ፀገም ክቕፅል ዕድል ምፍቃድ ስለ ዝኸውን ዘሎ ሓንቲ ሓደራ ዝብላ ተስፋ ከይንቆርፅ ብስሩ ምዕራብ ትግራይ ብዝኾነ ይኹን መዕቀኒ ክንኣቱ ኢና እቶም ሰብ ግዜ ጉልበቶም ዝረኸብዎ ሓቀይ ጉልበቶም ዝረኸብዎ ዶ ባይረምና ኣለዉ ንሕና ከዓ ነባረም ከድና ስኢልና እኮ ዓድና ረኪብና ይነበርን እቲ ኩነታት ኣብ ዝኾነሉ ክኸውን እዩ እንተኾነ ሓፅር ሕዚ በዚ ሕዚ ንገብሮ ዘለና ምትዕራይን በዚ ሕዚ ንገብሮ ዘለና ኩነታትን በዚ ሕዚ ኣብ ቀርኒ ኣፍሪካን ኣብ ኢትዮጵያን ዘጋጥም ዘሎ ኩነታት ሓፂር ክኸውን እውን ተስፋ ንገብር ብስሩ እውን ከምኡ እዩ ዘሎ ትምድላውና ተግባርናን ተዘይኮይኑ ግን ዝኾነ ይኹን ሰብ ተስፋ ከይቆርፅ ሓቦ ፅንዓት ኒሕ ሕራነ ንተጋሩ እውን ኣይውክለናን መንነትና እውን ኣይኮነን መግለፂና እውን ኣይኮነን ሸጥ ኢልና ፀኒዕና ክንቃለስ ስለ ዝግባእ በዚኡና ክንዳሎ ዘለና ኩላህና እሞ ስለዚ እዚኣ ማእኸል ጌርና ክንከይድ ክንክል ኣለና ኣብ መወዳእታ ጭርሖ ኣለኒ ህዝባዊ መንግስትና ንመኸተና ግዛእታዊ ሓድነት ትግራይ ብስሩዕ መንግስትና ይረጋገፅ ክንስዕር ኢና ይቐኒ ኣለ